السلام علیکم، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیال بھولے بادشاہ۔ جیڑھے میرے بھرا نویں نویں آندن، میں امید کریساں میرے یوٹیوب چینل کوں ضرور سبسکرائب ضرور کریسو۔ شکریہ۔ اڄ تہاکوں ݙکھیندے کہ اڄ نواں ہک زمیندار اے ݙٹھا وے، اے پاݨی لائی ودے چوپے کوں، کیونکہ چوہا لڳدا پئے، جے کوئی آپاں دوبارہ پاݨی سٹیندے، چوہا ہی ہے، تریجھا پاݨی مدعا لڳدا پئے۔ لیکن اڄ بھائی ہوریں کہنا، لیکن اڄ ہیندے ذمے لایا نے کہ بھائی تیں پاݨی لاوݨے۔ اڄ جوان سئیں پاݨی وی لائی ودے، ذری گھرکا ودے، کیونکہ موٹا بندہ ہے نا، ہیں پاروں۔ اڄ ݙیہدے پئے، میں کہ چل تیکوں ٹکے شکے ٻدھوانے ونڄ تے، کیونکہ پاݨی شاݨی لاوݨا سکھ، اڳاں تیں وی واہی ساݙے سر تے تے کائنی جیڑھی تساں وی واہی وہاوݨی، چل آ تیکوں ٹکا شکا ٻدھواں۔ اے اساں ہݨ چلدے پئے، ایکوں ونڄ تے نا ٹکا ٻدھوینے۔ پکھی کوں پاݨی لڳا کھڑا ہے۔ اے ݙوجھی پکھی کوں سئیں پاݨی لڳا کھڑا ہے۔ اڄ ایندے وݙے ماموں جی ہور ایندے ذمے لا ڳئن کہ تساں اے اڄ پاݨی ضرور لاوݨے، کیونکہ انہاں کوں ہک بڑا ایمرجنسی کم پئے ڳئے، لیکن اے 2 ایکڑاں دا پلاٹ ہے، جیندے چوں 1 ایکڑ دیاں چار چار پکھیاں بݨائیاں نے، لیکن اٹھ پکھیاں ہوندین، انہاں نے چار پکھیاں بݨائیاں۔ لیکن ایندے چوں 2 ایکڑاں چوں 1 ایکڑ تھی ڳئی ہے، میکوں لڳدا ہے 1 ایکڑ رہ ڳئی۔ اڄ جوان ذری گھرکا ہی ودے، جوان دے ذری پسینہ شسینہ ہی لتھا ودے، جوان ذری اڄ، کیونکہ اڄ تہاکوں پتہ ہے کہ ہݙ ہلاوݨے پئے ڳئے نا، ہر ویلے پیو ماء دے ذری عیش کرݨا، ہر ویلے کݙاں ہݙ ہلائے نا، زندگی دے وچ پہلی دفعہ ٹکا ٻدھݨا، ول تہاکوں پتہ ہے پنگھر شنگھر تاں لاوݨا ہے نا۔ اڄ تہاکوں پتہ ہے کہ اڄ انہاں دے سر تے آئی کھڑی، تے اڄ انہاں کول پچھدے ہیں بھئی اڄ تہاݙے اتے کیویں گزردی پئی ہے۔ واہ سئیں واہ۔ اچھا، اے نا ہک او پکھی پیچ ڳئی نا، ہک اے پیچ ڳئی، باقی ہݨ ہک اے رہ ڳئی وے، پاݨی تے ویندا پئے ایندے اچ، ویندا پئے نا؟ واہ سئیں واہ، واہ سئیں واہ، کمال دا سئیں۔ او اپݨے گھر تے دکان نظر آندی پئی ہے۔ اے سئیں مہر صاحب ہوریں کئی جیڑھے چائی ودن، ایندا سئیں اے گھر ہی وے سامݨے والا سئیں۔ ایندے چاچو ابو وݙے دا گھر ہی ہے، نال ایندے جی انہاں دا ہی گھر تھیا، لیکن ایندے پچھوں ایندا گھر تھی ویندا۔ واہ سمی صاحب واہ۔ اے ہݨ ایکوں سیٹ شوٹ کر لو، کیونکہ ذری چنڳی طرح تے۔ جھکا کرݨ نال نا پاݨی لوہار ٹھیک بݨدی ہے، پاݨی دی نکاسی ٹھیک تھیندی ہے۔ میں تیکوں آکھیا نا، ہݨ توں کسان بݨ ڳئے، میں تیکوں آکھیا ہݨ آپاں نا تیکوں نا ہر روزانہ پاݨی تیݙے کول لویندے رہسوں، کیونکہ اساں ہݨ ہل ڳیوسے نا۔ ہݨ ساکوں پتہ لڳ ڳیا بھئی بندہ واقعی پاݨی لا لیندے۔ اے سمی صاحب، ہݨ تساں ایویں کرو، کہی کوں چاؤ، کہی کوں چا تے ٹکا ٻدھو، کیونکہ اپݨی پکھی تھی ڳئی، کیونکہ ہݨ ݙوجھی پکھی کوں مکمل تھی ڳئی، ݙوجھی پکھی مکمل تھی ڳئی سئیں اڄ، کیونکہ اڄ وݙا سارا ہک پاݨی لاوݨ والا سئیں اڄ کسان ہے۔ اے تساں کسان کوں ول ول ݙیہدے پئے وے۔ کسان صاحب، کہی شہی دھو تے ذری ٹکے تے تشریف لے ونڄو، اتھے ٹکے کوں ٻدھو، کیونکہ ݙوجھی پکھی کوں پاݨی لاؤ، کیونکہ پاݨی جتنا اوور زیادہ تھی ونڄے، ول ہی گند چڑھݨ دا اتھے خطرہ ہوندا ہے۔ تساں ہݨ چلسو، آپاں ونڄ تے اندرلے چلدے ہیں۔ آ چل بھائی، اندرلے چل تے نا، کیونکہ اتھوں ذری سجھ تے اتھوں آندی پئی ہے۔ ایݙو آ ونڄ، ایݙو آ ونڄ، ایݙو میرے کول آ ونڄ۔ کیونکہ ایکوں ہݨ ونڄ تے اتھے ٹکا ٻدھوینے، کیونکہ ٹکا ضرور ٻدھویسوں، کیونکہ اے اگر ایویں کھڑا رہیا تے اے آلس کریندے کھڑا۔ پاݨی بالکل ایندے تے تھلیاں تے چڑھ ویندے۔ اے ہول ہولے ودھا رہندے بھئی اے ٹکا ٻدھے نا، اے ٹکا ٻدھے نا۔ میں آکھیا یار میں خود تیرے نال چلداں، کیونکہ جیویں تھلیاں تے پاݨی چڑھدا ہے ول گند شروع تھیوݨ پئے ویندے۔ اڄ سئیں کسان صاحب ہوریں ذری اوندے اڄ ٹور شور ہی ݙیکھو، اڄ مزید اوندے مونڈھے تے کہی وی سجدی پئی ہے، لیکن میݙا تاں ایہا خیال ہے کہ ہر ویلے پاݨی ہیندے کول لوایا کروں۔ ایویں نا سئیں؟ کیویں سئیں؟ لیسو پاݨی؟ بالکل۔ ہاں، پاݨی شاݨی لایا کرو میرے پتر، ول تساں کسان بݨسو نا، ول آپ دی واہی دا مرنا ہی آپ کڈھݨا ہوندا۔ ایویں سئیں؟ بیوا ویورو تاں وی ٹھیک ہے، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسو۔ ایسے پاݨی ذری تھوڑا بہت لڑدا پیا ہے، میں ایکوں سیٹ اپ کروایا، میں کہ ایکوں پاݨی کوں سیٹ کر، کیونکہ ݙوجھا پاݨی اورلی ٻئی پکھی نہ آ ونڄے، کیونکہ او بھریالی بھری کھڑی ہے، ول اوراں ݙوجھی پکھی شروع تھی ونڄے تے ول او خالی تھی ویندی ہے۔ ہاں سئیں، پاݨی بھری ڳیا سمی صاحب؟ ہݨ ٹکا کرو، کو پہلے ٻدھو نا چا۔ پہلے ٹکا کرو سئیں۔ جیویں سئیں کسان صاحب آکھن ول آپاں اونویں تے منݨا ہے نا سئیں۔ اڄ نواں کسان آیا ودے، نویں کسان دی ہرگز منݨی چاہیدی ہے۔ نواں کسان صاحب، تساں ہݨ ٹکا ٻدھیسو، بڑا وی آئی پی طریقے کار تے ٻدھیسو، اے نہ ہووے کہ ول گھنٹے تک لڑا کھڑا ہووے۔ چنڳی طرح تے ٹکا ٻدھیسو، نکا شکا ٹھیک ݙیسو۔ کسان کوں ݙیہدے پئے سے اڄ کماوݨا بڑا مشکل پیا کھڑے اوندے واسطے نا۔ اڄ ایویں اڄ ݙینہہ لنگھدا پیا نا، جیویں بڑا مشکل دا ݙینہہ لنگھدا پیا اڄ۔ کسان صاحب، نکا چھک ݙو، پاݨی دے نکے چھک ݙو اڄ، جیویں اے ڈیم کھول ݙے اڄ۔ واہ سئیں واہ، واہ کساناں واہ۔ وسدا تے رہویں، آباد رہویں، شاد رہویں۔ ہݨ سئیں اوکوں ٻدھیسو یا حالی کوں صفائی کریسو نکے دی؟ نہیں، نہیں، اوکوں ٻدھݨے۔ ٻدھݨے؟ چلو شاباش میرے پتر، ول نال تھی ول، کیوں کھڑے ول؟ اے واہ کساناں واہ۔ اے جیویں میکوں لڳدا اڄ توں پاݨی لیندا پیاں، سویرے تے کیا پاݨی لاوݨے، سویرے تے میکوں لبھݨا ہی نہیں اتھے۔ ہاں۔ نا سئیں؟ ہاں۔ چل بھئی، ہݨ اینکوں نا، ایندے نکے اچ مٹی سٹ چنڳی طرح تے۔ اے واہ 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 واہ، کیا ہی بات ہے۔ نظارہ چیک کر ول، نظارہ۔ ہݨ ہک پکھی رہ ڳئی۔ چلو چلو، اوکوں آپ نیڑے لا لینے آپاں۔ ٻدھ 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 ٻدھ، ایکوں مٹی شٹی نال لا، مٹی شٹی نال لیسے نا، پاݨی شاݨی میں چرکے نہ پیا ول، او نہ ہووے کہ آپاں ول اتھے دکان تے ونڄ کے کھڑوں۔ لا لا، اے ہݨ کسان توں بݨ ڳیوں میں۔ ہݨ میں ٻئی دفعہ نا تیرے کوئی اوہر پوہر کرے نا کوئی تیرے واسطے کوئی۔ اے کیونکہ جیڑھے ویلے بندہ ٹکر ٻدھݨ والا تھی ونڄے نا، ول اوندے نال نا، ہولے ہولے نال نال نا کوئی پروگرام شادی دا وی کرݨا چاہیدا ہے۔ کیویں سئیں؟ اے مہربانی۔ نا؟ اچھا، پیو آہدا بھئی شادی شودی دا ناں نہ گھنو، میں شادی نہیں کرݨی حالی۔ میکوں تساں ٹکا ٻدھݨ والا جو سمجھ لیے کہ میں ول یکے ٹکے ٻدھݨ پئے ویساں، لیکن کو میں فی الحال حالی شادی نہیں کرݨا۔ 10 سال، 5 سال میرا بھݨینجا ہے، پڑھسی حالی، حالی کم شم کریسی، چلو ماء پیو کوں سہولت ݙیسی، ول ونڄ تے انشاءاللہ اے جوان دے شادی دے لائق کریسوں۔ ہݨ سئیں سمیع صاحب، تساں ایویں کریسو، ٹکا لوڑ گھدے؟ جی، لوڑ گھدے۔ پرلا بند کر ݙتا وے؟ بند کیتا۔ تساں ہݨ ایویں کریسو، ذری سارے ٹکاں دی ہک دفعہ سنبھال کر لیسو۔ او نہ ہووے کہ آپاں دکان تے ونڄ پہنچوں تے پچھوں تڑاڑے مچے کھڑے ہوون، نال ہمسایاں دا کوئی وگھا ݙو ول بھرے کھڑے ہوون۔ ول او نہ ہووے ول آپاں کئی چین نے بھڄدے کرے نا تک ول او نہ ہووے کہ کہیں دا کلہ کھن بھریج ونڄے۔ تک اے وی پتہ اڳے تاں یونٹ اتنا مہنگا تھیا کھڑے، آپاں کوں چاچا شہباز دا ساہ نہیں لوݨ ݙیندا آپاں کوں۔ اللہ اوکوں چنگی، چنگے کہیں ایندے چ۔ اساں تے اے ساݙی دعا آئی وے کہ کوٹھی بنگلہ اوندے جا ݙیوے۔ نہ، نہ، تھاݨے نہ، تھاݨے نہ، سیاسی ڳالھیں آپاں نہیں کرینے، کیونکہ اپݨا سیاست نال کوئی تعلقات کائنی، کیونکہ آپاں غریب لوگ ہیں، آپاں کیوں ایویں کہیں دے سیاسی ڳالھ کروں، لیکن اپݨی جرات ہے کہیں نال سیاسی ڳالھ کرݨ دی، اپݨے بھئی کہیں نال سیاست نال کوئی تعلقات کائنی، آپاں آپ دی مرضی دا ووٹ ݙیوݨے، جیکوں مرضی ݙیسوں، دل چاہسی تے ووٹ ݙیسوں، نہ تاں اے ݙیکھ لو کہ سمیع صاحب تہاݙے اس دفعہ کتنا بل ہے؟ 7000 روپیہ۔ نال ساݙے کول غریب بندہ ہے مقبول سیال، اوندا شودے دا 9000 روپیہ ہے۔ اس نے ہک ٻکری ویچی ہے، میں آکھیا 9000 بھر۔ میکوں لڳدا ہے، آکھے یار اے وݙی ٻکری بچا کھڑائی ہے، اڳلے سال نا ایکوں ویچ تے نا کوئی کم شم کریساں۔ میں آکھیا جیڑھی وݙی ٻکری کھڑی ہے میری جند دا، ایکوں ویچ تے نا اڳلا بل وݙا آسی۔ میں آکھیا او بل بھرنا ہے۔ میں آکھیا جیڑھیاں ٻکریاں شکریاں کھڑیاں نا او ویچ تے آپاں بل بھرنے ہن۔ کیونکہ حالات تساں ݙیہدے پئے وے، ہک ساکوں اݙوں دریا نہیں ساہ لوݨ ݙیندا، ہک ساکوں بل نہیں ساہ لوݨ ݙیندے۔ اساں تے ہک ایں عذاب کوں آئے کھڑے ہیں۔ کسان صاحب کیویں ہݨ اوکے تھی ڳیا کم؟ ہݨ ٻئی کیش اڳاں ٻیا ٹکا کیڑھا ٻدھݨا ہے؟ ٻیا اڳلا ٻدھݨا۔ اڳلا ٻدھو۔ آؤ بھائی۔ آؤ میری جند دا، ٹکا ایکوں سیٹ کرو۔ اے کیش گھرل مچی پئی ہے یار؟ یار ایکوں گھرل شرل زیادہ مچی پئی ہے۔ ہݨ کیڑھا ٹکا سیٹ کرݨا ہے؟ نہ، نہ، ہݨ ٹھیک ہے، میں تیکوں چیک کروا۔ میں امید کرینا اے میرا ولاگ تہاکوں بہت اچھا لڳا ہوسی، لیکن میں بھراواں کوں ہک اے عرض ضرور کریساں، جیویں میرے سیال بھولے بادشاہ یوٹیوب چینل تے تساں سرچ مریندے وے، جیویں تساں میرے یوٹیوب چینل تے آندے وے، لیکن سبسکرائب ضرور میکوں کیتا کرے تاکہ کوئی نویں ویڈیو آوے تہاݙے تک ضرور پہنچے۔ اللہ نگہبان۔